پیغمبر علیہ الصلوۃ والسلام فرمائے چکل روزی میاست را نوی سی خبر خورا روانی دی دا دا مقرب پرشتی چی دا اللہ عرش حاملین عرش بلل کیجی عرش چانی ولی دی دا ذکر کئی سبحان اللہ اللہ اکبر لا الہ الا اللہ دا سر کال با دی ذکر چی دی آگے چی کل اللہ دا عرش بی دا کری دا پرشتی دا آگے ورد چی دا مازی دا روزی میاست را نوی سوالا اللہ پرشتو تا فرمائی ذکر بند کن اوہی اللہ چی ذکر بند کن عمر چی شو کو اللہ اور تا فرمائی زما و اغا بندگانو تا دعا گانی کوئی چی کم چوک روزی نیسی زما و اغا بندگانو تا دعاوی کوئی حاملین عرض در ایوین موقم میں ندی در سو والی پا اعتقاب کی متقب میں ندی در سو والی او پا حرم کی میو حج و عمر والا ندی در سو والی ابو بکر صدیق رضی اللہ عنہ چی پر روی زمین و آغمیم ندی در شو علی دا حاملین عرش دا تر طول و غٹی پرشتی دی مقرب بزرگ پرشتی دی واغوت اللہ فرمائی بس ذکر بس کر زما اغا بندگان دا پیغمبر علیہ السلام اغا امت چی اغا روزی نسی واغوت دعا گانی کو یا غوی یا اللہ مغفرت دیو فرمائی یا اللہ رحم ربان دیو یا اللہ حلال گولا وارکی یا اللہ تددی آخرت ورسائسته که سبحان الله موتا نخبره او الله رب العزت سمر عظیم احسان دی اغا پرشتیه چه دا اللہ ذکر که اللہ پرمائز ما ذکر بکر و دا تان دازه ولگ و تسو پریشان خلق ندی یک شگر والا دی دا غره کم گردو بیماری دی چا دی اخو روزی نسنی ولی دا اللہ لجانب دا پیش را غلی دا اغو تب پر نروزو بانده هم اللہ دا غمر سواب رکیه ولی پیغمبر علیہ الصلوۃ والسلام فرمائے چی کم سو بیمار سو پا خواہ روزی نیولی وست روزی نیسی نیولی وست چی دی بیمار سو روزی نیسی نیولی اللہ و پرشتو تو فرمائے دا پا عمل نامہ کی روزی ویلی او یا اللہ دخو روزی نیدی نیولی اللہ و تو فرمائے ما بیماری اور بادی را وستلی دا که بیماری نا ما نوی را وستلی دا روزی نیولی دا اغا سڑی چی سپا نیت لری ایو سڑی با تگی کئی اغا دا پارا دا خبر ندا صحیح سلو پیغمبر علیہ السلام فرمائے اللہ و حاملین عرش دو ازما و بندگان تا دعا گانے کوئی بزا دعا دیر اہم پیغمبر علیہ السلام با دین میاستی تا انتہائی دیر خوشالون میاستر روانا دا روزی میاستر روانا دا او دا روزی زمر سحال دی دمر پرق دی زمرو دا جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم لکا دا کپر دا اسلام دا شپیو دا ورزی ندر تا